فرینڈ السلام علیکم۔ تاں فرینڈ اڄ میں تساں نال ہکڑی ڳالھ رکھݨ والا۔ ڳالھ ایہ ہے کہ عمران خان دے دور دے وچ 170 یا 160، 150 روپے لیٹر ہوندا پٹرول دا۔ تے کراچی کنوں تھی اسلام آباد تائیں تے اسلام آباد کنوں تھی لاہور، لاہور کنوں تھی تقریباً پشاور تے اتلے تے دھرنے جاری ہوندے ہن کہ عمران خان 170، 175 تے 150 وݙا پٹرول دی بابا رقم کیتی کھڑا ہے۔ تاں ٹھیک ہے، اوہ دھرنے کرا تے عمران خان کوں لہوایو نے۔ تاں اساں کہیا ٹھیک ہے یار، اے انصاف تے ودے۔ تاں ہݨ 2026 دے وچ 321 روپے 17 پیسے فی لیٹر the price چلدی پئی ہے۔ تاں اڄ تائیں کہیں بیان نہیں ݙتا۔ یار کوئی بھی عوام دے پچھوں کونی ہے، ہر کوئی اپݨے دلبر دے کیتے۔ سمجھ اچ ڳالھ آندی پئی ہے، ہر کوئی دلبر دے کیتے۔ لیکن میں نالا نمی چیندا پیا کیونکہ کمنٹس دے وچ میرے کوں ڳالھیں بھی بندے گھݨیاں ݙیسن۔ کیونکہ یار جیڑھا بندہ سچ ہے تے سچ آکھے، کوئی عوام دے پچھوں کونی ہے۔ ہݨے کیوں نہیں چلدے پئے؟ ہݨے آرام والا گوریاں کھادی تے کمریاں دے وچ اے سیاں چ ستے پئے۔ رلدی تاں عوام پئی ہے۔ ہݨے انہاں کہیں ہکڑا کلپ میرے کوں ݙکھاؤ جیڑھا انہاں مذمت کیتی ہوئے یا انہاں آکھیا اساں دھرنا ہی کریندے ہیں۔ کیتو نے؟ نہ کیتو نے۔ کیونکہ ہݨ کجھ ملدا پیا نا، عمران خان تاں انہاں کوں ݙیندا نہ ہا۔ ایہی وجہ ہے۔ چاہے برا ہا، بھلا ہا عمران خان، او اساں ایں ڳالھ دی بحث کائنی ہے۔ بحث ہے کہ ایمانداری تے یکا بندہ ہلدا ہے تے یکا ایمانداری تے ہلے پیا۔ ہر کوئی کیا، میں ایہو ہی بھی دماغ اچ سوچا ہے، دماغ دے وچ سوچا ہے کہ یار کوئی بھی عوام دے پچھوں کونی، ہر کوئی اپݨے دلبر دے کیتے۔ عوام ڳئی ایویں، ٹھیک ہے نا، ہر کوئی اپݨے دلبر دے پچھوں ہے۔ لیکن ہݨ اوہ ایہ ݙیکھیں ساڳی جیڑھے جنہاں نے میری ویڈیو ویسی، ایہ بندے میرے کوں ڳالھیں ݙیسن کمنٹس دے وچ۔ یار تساں اپݨے دل تے ہتھ رکھ ڳالھ کرو کہ ایہ ڳالھ سچ ہے یا کوڑ ہے۔ عمران خان دے دور دے وچ چوکھے جلسے کیتے آنے، گھݨے جلسے کیتے آنے۔ چلو ہݨے کوئی ہکڑا جلسہ کیتا نے کہ یار مہنگائی کوں، پٹرول کوں تھوڑا کم کرو، پرائس کم کرو، لیکن کوئی پچھݨ والا ہی کونی ہے۔ تے اوہے ستے پن جے کہ عمران خان دے دور دے دھرنے کریندے ہن، اڄ اوہے بس آرام والے گولیاں کھادی ستے پن کیونکہ ڈالر ملدے پن۔ انصاف تے ہلے تاں بندہ یکا انصاف تے ہلے، ہکڑے دے پچھوں وٹھ وٹھاں ہوئے، ٻئے کوں بندہ کجھ نہ آکھے کیونکہ انہاں کوں ملدا پیا کہ او اپݨا پیٹ پلدا پیا نے۔ یار ایویں نہیں ہوندا، کیوں انصاف تے ہلو تاں انصاف تے یکا ہلو نا۔ ہݨے تساں کئی بھی دھرنے دا اعلان کونی کیتا۔ عمران خان دے دور اچ تساں ہفتے ہفتے دے وچ اعلان کریندے ہاوے کہ اڄ دھرنا ہے، صبح دھرنا ہے۔ دھرنا دھرنا مروا تے عمران خان کوں چلو تساں لہوا چھوڑیا تاں خیر ہے، اساں کوں کہ انصاف تساں کریندے پئے۔ انصاف تاں ہݨ بھی کرو نا۔ کیویں پٹرول چلدا پیا؟ ہݨے تاں تساں انصاف کرو، پٹرول ڈیزل کیویں چلدا پیا؟ ہݨ انصاف تساں کوں یاد بھی کونی ہے۔ پہلے تاں اوں مال چلو ہم اسلام آباد چلیں گے، اس کو دوڑا دوڑا کے بھگائیں گے۔ چلو تم نے اس کو بھگا دیا، لیکن ابھی تو آپ خود پیسے لے رہے ہیں۔ آپ کو اپنا یہ دلبر ہے نا، یہی پالنا ہے۔ عوام کی کسی کو بھی فکر نہیں ہے۔ تے فرینڈ، اتھاں چلدی پئی ہے اندھیر نگری، کوئی پٹرول پمپ والیاں کنوں پچھݨ والا کونی، کیونکہ 321 روپے 17 پیسے پٹرول چلدا پیا ہے سرکاری ریٹ۔ تے ہݨ تساں ݙیکھو 335 روپے چلدا پیا، تقریباً 14 روپے اتے فی لیٹر تے ماری کھڑن پٹرول والے، کیونکہ انصاف کونی ہے یار، جو کجھ جیویں آندا ہے بس چھکی پیا کم کوں۔ انصاف یار، دیہات دے وچ تساں ݙیکھو نا 335 روپے فی لیٹر ملدا پیا، او بھی کئی ٹائم ملدا ہے تے کئی ٹائم کونی ملدا۔ تے لیکن اتھاں کوئی انہاں نوں پچھݨ والا کونی کہ تساں اتنا ریٹ کیوں کیتی کھڑے وے، او تے ریٹ چلاؤ جیڑھا چلدا پیا ہے۔ تے 335 روپے، تقریباً 14 روپے اتے چاڑھی کھڑے نے، کیوں اندھیر نگری ہے، کوئی پچھݨ والا کونی۔